أب وشتي عصر تخلت الساعة فلالاي أب تجراي إثيوبيا أفريكان على منزوتو حد يستمع بالتات تسمع له ميديا تجراي ستريم ميديا زيناتات زي ساعتنا بفلما أرست زينام بدبوب تجراي زلوا أرمتات كزتيا وعلن اللوام بخاليقات أب زبا دبوب تجراي بليابو أين من راح نزبل هزبا وسلفون وعللو توسخ لنا أيت أماني لسفا بزعبا معدال متن مريت جنرالات تجراي أدهبهم مبرهبهم اللهم لعلوا أزاز أرمي كندالو إنايلو نزلوا مدلاو نوس خل لنا كبليز سمع كاب أندبوتو كنقرب لكم إنام أتومنا بدي سابا خيدم زلو سبا سلطان عصام فلوتي زبل حدا تجراي صحافي بمرداتا أدقفو حسابه بلهم لومي أبي تجراي بزحزن كنتات يوت 4 وجنات حالفهم بصوا قدوس أبونا ماتياس هصوص أوعي تقريبا ملو زرزر كهلونا يوم بريزيدنت إيساياس أفوركي بزعبا حواحاز تزاربو فيديو واتيوم نرومي نايزيو من كالوتن زيناتات حزنا غريبنا لنا لايكن سابسكرايبن ببقوار نخط جمرو بخبرن تحتنا حديدنا نابتي فلما يزينانا كنسقر في إلا في فلس حوحاتي بتن قلم اللي عيبها إن كان حوحات أو نعرقاو محبر وانك بتن هو نلعلوت الجنرالات حموشتميتي كاري كمز تعدل لزرئي ناي حربنيا ماهتم زحازة دبدابي لوميا بمحبراو ميديا كزاور وعلوم انتغونات دبدابي ناي حاسوت مهانو بوغن مكتل بريزيدنت جيجام محدار تقراي ايتا ماني لسفا وطلهم نتي تزرقح دبدابي سعبو مريت تقراي متأبري سبوك ابوك خوني ولن زولو وقصتات كوهابو وعلم كوينم انتغونغن دبدابي ناي حاسوت مهانو ايتا اماني لسفا مبرهي بلهم زي كمزينا هلو صدق الدنبي قصر 3218 مسل تتقامنت حيل ጸጥታ ትግራይ ሎሚ ዕላው ኮይንሎም أرمتات 43 زتصادف على مدرخ جنبار دبوب أبا كتما مغني سالت الله تباهيلم ات مدرخ ناي سراويت تتقامنت أكفافلا مايان ما آخر جيروم أبا زتدارو صحفات سفيح زقبر زلو خوينو دحرز مدرخ دما ببدرجو نتعت وردو ملو سراويت كما يطلو كجبريو تباهيلم أب زبا دبوب حزبي ورابايا سلف وطيوم اتوم سلفنياتات مسلنا يكبر ليابو أي مرحنان كمل يوم زسمعوم أب سراوي تقراي أزازي 47 تادس قبر مريم ودي أزول كندالو ينايلو مدلاونا بمسلطان طرح زي كونس بمعتاق بكل مداي أب بوتانا كنكوني نايبل بزي بسلطنا بقعتنا بمرأي حدا نقري بتكبارهم كنعتقينا يفتوا يسلوا عتقنا خنا رقاقتنا برتنا خنا رئينا خنولو لنا علنا عبرة نسمس كلا خلزخل حيلك كلونا بتكبار كنارينا
እቶም ናብ አዲስ አበባ ኸይዶም ዘለው ተጋሩ ግልጋሎቶም ኣብ ምውዳእ ኣሎ ዝብል ሓበሬታ ወፂሎም እዚኦም ዕፃ ለማ መገርሳ ወይ ድማ ዝበኣሰዩ ኣብ ቅድሚኦም ዘሎ ዝበለ እቲ ጸሓፊ ብልጽግና ንግዚኡን ክቕጽል ዘይኽእል ዕድሚኡ ዝወደዩ ሕዚ ናብኡ ዝተጸንበሩ ሰበስልጣን ተጋሩን ኣብ ናይ መወዳእታ ጊዜ ኣለው ኢሎም بحدقا مبرق زتسنى اوانو زي حلو زناب هيوت 4 وغنات لومي بليعم ابو ادو ولاد سلسيوم كاب حد سدرايوم تباهللوم كابتم موتي وغنات حنتي انستيتي سلسة تبعتي يوميلو ابزوبا سميناو معراب ممحدار وردا زانا ممحدار تي مبرق زحاوسو اوانو زي حلو حيال زناب تقمتي 11 عامة برات اغا مشت 11 ساعات جميرو كساب 3 ساعات مشت مقصالو زفلتات ممحدار راب زبصح اخال شمونت طبيعات كبير غدات بصحيلهم بزغاطامي زبصح اخال اوانو بزي حلو زناب كيباخنو بحبرت كعصرن كخلصوسن يغبا كبل دما سمويا حرشا اغنزيبوم بحدقا مبرق نزموتو 4 وغناتنا منغس سماي كوارسوم تمنينا نزدرا دما صنعات نمنم بوصو قدوس ابونا ماتياس منغستي يكون تصابات حيلታት كمون ፖለቲከኛታት ኩሎም ውድባትን ኣብናይ ምርዳት ጠረጴዛ ክዝትዩ ጸዊዖም እቶም ፓትርያርክ ኣብ መኽፈቲ ስነ ስርዓት ቅዱስ ሲኖዶስ ኦርቶዶክሳዊ ተዋህዶ ቤተክርስቲያን ኢትዮጵያ በዛሃብዎ መግለጺ ናይ ጽባሕ ወለዶ ልማዓታዊ ተስፋታት ክጭብጥ ዝኽእል ሰላምን ሓድነትን ምዝሉ ጥራሕዩ ክብሉ ተማሕጺኖም ኣብ መወዳእታ ፕሬዝዳንት ኤርትራ ኢሳያስ አፈወርቂ ብዛዕባ ህወሓት ዝተዛረቦ ቪድዮ ወፂኦም ኢሳያስ ወያነ ካርታ ይብላን እትኹላትና ብዓይን ዕሙትና ክንስእሎ ንኽእል ካርታ ኢትዮጵያውን ኣይትፈልጦን እያ ክብል ተሰሚዑ ወያነ ካርታ ይብላን ካርታና ኢትዮጵያውን ይብላን ወያነ ናታና ገዛ ርእሳ ኣብ ሰማይ ሰማይ ከም ደመና ዝንሳፈፍ ካርታ እዩ ዘለዋ ካርታና ኢትዮጵያ ቀደም ምስ ኤርትራ ከመይ ከም ዝነበረ ቆልዑ ተማሃሮ ከለና ወይን ኣብ ጥራዝ ኤክሰርሳይዝ ቡክ ዝበሃል ዝነበረ ሳእል ንፈልጦ ኢና ኩላትና ኣብ ዘመነ ሃይለ ስላሴ ኣብ ዘመነ ደርግ እውን ተኾነ ኣብ ነንበይኖም እዋናት ዝወፁ ዝነበሩ ናይ ኢትዮጵያ ካርታ ዘይፈልጥ ሰብ የለን ካብ ህፃንነትና ጀሚርና ምሳና ዝዓበየ ሳእል ስለ ዝኾነ ወረቐት ከይረኣና ዓይንና ዓሚትና ክንሪኦ ንኽእል ሕንፃፃት ወያነ ግን ንዕኡ ይትፈልጠን ወያነ ሎሚ ካርታ ናይ ኢትዮጵያ ኣቕርቡልና ኢሉ እንተዝሕተት ናይ በሐቂ ወያነ ካርታና ኢትዮጵያ ሒዛ ይተቀርብና አይተማጎትን ያን ካርታና ኢትዮጵያ ድማጎት ወያነ ያለ ወሲኹ ድማ ኢሳያስ አፈወርቂ ወያነ ናይ ባዕላ ካርታ ብገሃደ ይብላን ንሳ አለን ትብሎ ካርታ ህዝብ ትግራይ ኣይውክልን ናታ ብሕልማ ለይት ዝራያ ካርታዩ አለን ትብሎ ክብል ወሲኹም ሓፃር መገዲ ነዛ መለሊት እዛ ኢትዮጵያ ትብልዋ ንስኻትኩም ከመይ ኣትመስል ኣርእዩና እስከ ብካርታ ኢልኩም ሕተትዎሞ ሽዑ ንዓና ኣተሓቱና ንሕና ኣናና ሒዝና ንመፅእ ኣብ መንጎ ክልቲኡ መሰላ ገብካዮ እንድሕር ተሓዛዚሉ ሽዑ ትምትሕዝዛል ባእሲ ስለ ዝፈጥር እዚዩ እምበኣር ዝበእሰና ዘሎ ክንብል ተገየሎ ከምኡ ኢልካ ኮለል ምባል እንታይ ፋይዳ ኣለዎ እዩ እዚኣ ወያነ እዚኣ እምበኣር ካርታ ይብላ መማጎቲ ዝበሃል ሰነድ ይብላ ቀደሙ እውን ኣብዚ ሽግር እዚ ክትኣቱ ከላ ምእንቲ ህዝቢ ሶማል ህዝቢ ኦሮሞ ህዝቢ መሓራ ህዝቢ ዓፋር ካልኦት ተፈላለዩ ህዝብታት ወላ እውን ህዝቢ ትግራይ ዘይኮነ ናይ ገዛእ ርእሳ ካርታ ለይቲ ዝረኣያ ካርታ ስለ ዝነበረ ንዕኡ ነዚ ካርታ እዚ ኣብ ወረቐት
أسفيرة يا أمت أوديات بعلا أما أقرأ بعلا أتى ويا نجا ዝኸበርኩም ተኸታተልትና ንሳዕ ዝሓዝናዮም ዜናታት ነዞም ተኸታተልኩሞም እዮም መስሉ ነይሮም ንምክትታልኩም ኣመስጊና እዚ ዜና እንተፈቲኹምዎ ናብ ካልኦት ሰባት ንኽበፅሕ ሼር ብምግባር ክትተሓባበሩና ብኽብርን ትሕትናን ሓቲትና ሰላም ንህዝቢ ትግራይ ሰላም ንኹሉ ወዲ ሰብ